السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و مات و گہار و کس و است۔ اے آیتانی گیشتریں بہر و حصہ اللہ ءِ رضا و راہا جنگ و جہاد ءِ سکین و تلقین و دلبڈی بابت ءَ انت۔ و تقریباً اے بابت ءَ من شمئے اے دومی، سیمی درس و سبق انت و پیسری آیتانی تہا ہم ہمے طرفا گپ پیداگ ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و فرمانبری و وترا آئی سپرد کنگ و اللہ و اللہ ءِ رسول ءِ اطاعت، آئی انجام و عاقبت۔ نوں آہتیں پہ ہمے خبرا کہ فلیقاتل فی سبیل اللہ، اے ہم ما شما دیست۔ نوں ادا فرمان کہ برے برے چو ہم بی کہ لہتے مردم یک چیزے پہ شوق لوٹی، ما مزنیں واہگے تمنا کنیں کہ اے نوبت بیاتیں، اے چیز بوتیں، اے کار بوتیں۔ بلے وقتے کہ ہما باری و فرصت کیتیں، بچ مہ بوتیں، ہنو چو مہ بوتیں، ہنو اے نوبت میاتیں۔ در اصل گپ اش ات کہ مکہ مکرمہ ءَ 13 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ و اللہ ءِ رسول ءِ گپ جت۔ و اے 13 سال ءِ تہا مکہ مکرمہ ءِ تہا بازیں مردمے ءَ اسلام قبول کت، چہ قریش ءَ، چہ کش و گوراں دگہ مردماں تو اسلام قبول کت و نشتاں۔ بلے تعدادش اینکہ نہ ات کہ پہ جنگے و پہ دعوائے و پہ منگ و نہ منگے ءَ خبر۔ و اے دورانی ءَ کہ مکہ مکرمہ ءِ زندگی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ اے وقتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را جہاد ءِ اجازت ہم دیگ نہ بوت۔ آ وقتا خذ العفو وأمر بالعرف، درگزر کن۔ آیانی غلطیاں، کوتاہیاں، کمیاں مان میار۔ ہمے چیزانی طرفا گیشتر سکین و دلبڈی۔ اے مسلمانانی تہا وڑ وڑیں مردم ہست۔ چہ گریب و نزوریں مردم ہم ہست، مثلاً حضرت بلال رضی اللہ عنہ، آئی پیمیں اے دگہ واجہ کہ مالے، قومے، جائیدادے، پشتے زورے نیست اتش، وتی جند اتنت و بس۔ بلے اشانی تہا عمر پیمیں مردم ہم ہست۔ عبدالرحمن ابن عوف ہست، سیدنا عثمان ہست، سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طبیعتانی درمیان مزنیں چیزے ہو۔ آ ہم درگوز، اے ہم درگوز، آ ہم معاف کنگ، اے ہم معاف کنگ۔ بلے عمر رضی اللہ عنہ پیمیں مردمانی تہا جلال ہست۔ گر و نہر دیگ ءِ طاقت ہم ہست و آئی وتی طاقت استعمال ہم کرت۔ بلے دگہ لہتے مردم چشیں ہم ہست ات کہ آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ عرض کو کہ یا رسول اللہ، ما کفر ءِ تہا بوتگیں، ما شرک ءِ تہا بوتگیں، ما اللہ و اللہ ءِ رسول ءِ نافرمانیانی تہا بوتگیں، کسی ءَ را اے جرأت نہ بوتگ کہ مارا تیلانکے بدنت۔ ما تاں اے پیمیں بچ نیاورتگ کہ مئے راہ ءِ دیما بوشتی۔ ہنو من اللہ سر ایمان آورتو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان آورتو، ما ہنو اسلام قبول کرتو، کسی کہتے مارا بیت اللہ طواف نہیں، ای چونی اجازہ بدے کہ ما جنگ بکنیں۔ یا وتا پہ کوش دے، یا اے مشرکانہ ہیلے و عادتے و ادبی سکارے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا، اشی وقت۔ تاکہ ہمیں نوبت گوست و شت و اللہ و وتی رسول صلی اللہ علیہ وسلم اجازت دات، حکم دات کہ مدینہ طیبہ ہجرت۔ ہجرت ء رند جہاد فرض بوت کہ نون دپ چارگ ختم۔ نوں اگہ یکی گوشی درد، گڑا آئی جواب مرد۔ اے وقت کہ بو گڑا ہما مردمانی تہا لہتے کہ مکہ مکرمہ ء وقت و زمانگا ہدوک اتن کہ جنگے و جہادے بیاتین و حکمے بیاتین و ما گڑے کافراں یک شریں جنگے بکرتین و اشانی دیما دراتین، آیانا یک ترسے چیر کپت۔ چیا کہ جنگ اش دی، جنگانی تہا مرگ و میر ہا۔ اگہ بچت غازی بو، بو، بلے اگہ مو گڑا قدرتی لہتکے پکائیں مسلمانانی دل پوپانی گورا شو، کوئی شما بلوچانی ہے۔ و لہتو منافق ہستت کہ آیانا ہیچ کار و کار نیست۔ نوں کہ اے نوبت آہت، اے بابت اللہ رب العزت اے آیت نازل وتی پیغمبر فرمان کنگا، الم تر الی الذین قیل لهم کفوا ایدیکم۔ تو دیست ہما مردمانا کہ آیانا گوشگ بوتگ کہ چہ جنگ و جہاد و کشت و کوشا وتی دستاں بدارے۔ و اقیموا الصلاة و آتوا الزکاة۔ نماز قائم بدارے، زکات بدے، ہما عملاں بکنے کہ آیانی تہا جنگی، مرگی، مرگی، کشگی نی۔ بلے آیاں اے ہبرارا یک افسوزے و بژنے مارتے نہ، مارا جہاد الگ بوتی ما جنگ۔ فلما کتب علیہم القتال، وقتی کہ آیانی سرا جنگ فرض کنگ بوت، اذا فریق منهم یخشون الناس، تو گڑا گندے کہ چہ ہمے مردماں کہ لوٹتش کہ جنگ و جہاد ببی، یک رمبے مردم ہنچیں درا، چندے نفر کہ آیاں وتی ترس سرا ظاہر نہ کو، بلے دلے تہا گوشت کہ اے چی بو؟ چیش گوشت؟ ربنا لما كتبت علينا القتال۔ او اللہ، اینکہ جلدی چیا مئے سرا جنگ فرض؟ بلے فرمان کا چہ ایشی پیسر، اذا فریق منهم یخشون الناس، تو گندے کہ چہ ہمشاں یک رمبے مردم، چہ ہمے مردماں، چہ ہمے کافراں، چہ ہمشانی زامجناں، چہ ہمشانی بورسواراں ترساں۔ چون ترساں؟ کخشیت اللہ، انچو کہ باید چہ خدا ترستیناں۔ یعنی ہمے پیم کہ نف و نقص و مرگ و زند تمام اللہ دستاں، ایشاں ہمے خیال کو کہ بلکہ مارا ہمے ابو جہل و ابو سفیانی کہ آ وقت کفر تہا آیا، ہمشانی لشکر مارا کش۔ یعنی ہمینکہ کہ باید چہ خدا پترستینا، ہمینکہ یا انگہ گشت۔ وقالوا ربنا لم كتبت علينا القتال، نوشتے یا اللہ، اینکہ جلدی چیا تو مئے سرا قتال و جنگ فرض کو، لولا اخرتنا الى اجل قریب، دریگتی تو مارا یک کمکے مدت انگا موقع بداتیں، جنگ مئے سرا فرض مکن۔ اللہ وتی رسول فرمان، اے پیمیں مردمان بگوش، قل، اے پیمیں مردمان بگوش، متاع الدنیا قلیل، چہ ہنو جنگ بکنیت یا رندا جنگ بکنیت، چہ جنگا بمریت یا ہنچیں موتے بمریت، تو اشانا بگو متاع الدنیا قلیل، دنیا ہستی و سار و سامان و چیز میز ہرچی کہ ہا، اے باز کم انت۔ والآخرة خیر لمن اتقى، و آخرت شرتر انت پہ ہما مردمان کہ تقوی ہیل و عادتش کرت۔ و اے ہبر بزانت کہ لا تظلمون فتیلا، کچ گڈگے ہمے تلے بلگوک بوچک اندازہ شمئے سر ظلم۔ گڑا چے ترست؟ اگر اللہ راہ جنگ کنے، کشگ بے، اے تمامیں اجر پہ شمئے خاطر۔ گڑا شمارا اے پیم لگور بوگ نہ لوٹی تو اے پیم شمارا ترسگ نہ لوٹی۔ یعنی اے یک قسم ترغیبیت پہ ہما مردمان کہ آ ہمے ترسگا اتن کہ باریں ما کہ جنگ ء ایر کپیں، مئے سرا چے بی، چون بی؟ نہ، ہرچی کہ اللہ رب العزت ء نبشتہ ہما بی و شمارا اجر و مزدی کہ اللہ ء نبشتہ آ ہم شمارا رسی و ہما مقصدی کہ شما اسلام قبول کرتا، آ مقصد ہم شمارا رسی۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت فرصت سر بوت۔ اللہ تعالی کمی کوتاہی درگوز کنات و اے دمان و دانک چہ من و چہ شما و مئے عزیزاں قبول باتنت و مئے شمئے دنیا و آخرت توشگ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.